نوکتریں حال ءَ دلگوش کنیں، بلوچستان اسمبلی ءَ بجٹ پیش مروچیگیں روچ ءَ نہ بیت۔ 19 جون ءَ، 19 جون ءَ بلوچستان سال 2023 ءُ 24 ءِ بجٹ پیش کنگ بیت۔ نوکیں تاریخ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ چہ دئیگ بوتگ ءُ معذرت کنگ بوتگ کہ بلوچستان ءِ بجٹ جو استے مروچی پیش کنگ نہ بیت، جو کہ 16 جون طے کنگ بوتگ کہ بلوچستان ءِ بجٹ، صوبائی بجٹ پیش کنگ بیت، بلے تاریخ جو استے چینج کنگ بوتگ، بدل کنگ بوتگ۔ 19 جون ءَ نوں بلوچستان سال 2023 ءُ 24 ءِ بجٹ پیش کنگ بیت۔ بجٹ مروچی کہ پیش کنگ بوتگ، ایشی چہ سرکار ءِ نیمگ ءَ معذرت کنگ بوتگ ءُ تاریخ رد ءُ بدل کنگ بوتگ۔ 19 جون ءَ بلوچستان سرکار جو استی صوبائی بجٹ ءَ سال 2023 چہ 24 ءِ بجٹ ءَ پیش کنت۔